اللهم صل على روح الوجودين، اللهم صل على محمد، اللهم صل على روح الوجود. عجبا شسوس متصبا بورد وجرا تاريخ البداية لنا اتشسترا في ذكر البحر نسا باب بي الأورا نستي بوانزو الدار لرب البرار اندى أمرا وانا يعلم مدينة اسم ثم بحرا ما اسرقت بكجين ايها القرآن قبله قذية فتح الشام انكرا استواري الأورا باتشرو شواتا يا خالد شمات يشكر اندستا كتاتو تبالو نقاري تمتا وديتا ترب ሁሉም ዶታ መታ ዛሊም ገባሏቸው ያዛቸው ደስታ ጉዳያችን ሞላን አብሽር ተባባለ ኩሉም ሰባሃን ኩሉም ሀለለ ባዕዱም ፈነጠዘ ባዕዱም አልሐምዱ አለ በሰንጋ ሆነና መታና ቁጭ አለ ደግሞ እንግዲህ ላንሳ ስምስማቸውን የጦሩን ድርጅት የፉከራውን ለአምስት ለአምስት መቶ የተሾመውን ማህለም አናስር ሺ መጣብር ተምድራፈፍ ያለ ቀሚስ ለበሱና ቆሙ መሀከል ባንዲራው መብዛቱና የማንቀልቀሉ ተወዳጁ ኻሊድ ቁመው መሀሉ ይሾሙት ጀመረ ያንን እያደሉ በፊት መጀመሪያ የተሾመው ሹም ዙበይር ነውልህ ወቀው በጣም ለአምስት መቶ ጀግናን እዛ ላይ ቢሾም ባንዲራ ሰንጋው ላይ አርገና ቆመ አነ ዙበይር አለ ስም የታወቀው በሻም በሹም ጠንካራው ኃይለኛ ናሲር አልኢስላም ጨሬ እንደ ሳት ነው እንደ ግራርፍም ንረኛ የሚገርፈው ምድሩ ሲጨልም ለጥቆ ፈከረ ፈድሎ ብን አባስ አላነ ሰይፎ ቃቲሎ ልወስዋስ መሃል ገብቼ ፋሊቁ ላድራስ ሰይፌ እኮ ይዛላል በሙሽሪኮ ይጥርስ እኔም ቤል ጠቅላይ ሹም ተሾመ ንጉስ የባህነሳን አቅለፍ ቢቅረዋ ሊገስ የጀማል ያጀማል ያጀማል እስቲ ደግሞ ላውራን ዘያድ ያለውን የአባ ሱፊያን ልጅ ቢነስሊ አድናን አነ ዘያድ ያለ ቃቴሎ ጡያን መልካው ነዶ ሲገል ድንጋው ፍም ሲሆን ሎግና እየተወቃ ገለባው ሲበን እኔ ነይ በርባሪው ማዕከል ዳሩን እኔም ቢል ተሾመ ሊያጥበው ባህነሳን አብደራህማን መጣ የአቡበክር ወለድን እያጉረመረመን እንደ አንበሳ እንዲያሰድን ተነሱ ብሏል ተፋጥነን እንሄድ መቼም አልመለስን አሳር ሳይወለድ በጭሬ ሳልነዳው የባህነሳን ቂረድ ለአሞራ ሳልገልጠው ያንን የሰባ ሆዲ በአላህ የሆንብኝ መመለስ የላል ወዲ ይህም ቢል ተሾመ ለአምስት መቶ ወንዲ የሰይድ ዑመር ልጅን አብደላህ ተነሳ አጉረመረመና እንደ አንበሳ ገሳ ይሆንብኛል በቁርአን ጌታችን ባላቀው በአሕመድ ይሆንብኝ አርሽም በዘለቀው ፊት የላላዞረው ጥላቴ ወቀው በጭሬ እያማሰልኩን እንዲህል ሳልወቀው ይህም ቢል ተሾመ ናጀባ ጠለቀው አጀበ ጃዕፈር ብኑ ዓቂል መጡ የታወቁት አነ ጃዕፈር አሉ የማልወደው ጥቃት ሰንጋ የመጋል ነው ብልቷል የሰውጉበት ስበር ወደ መልካውን ጀርባው ሆኘበት መሬቱ ይመስላል ብርቅቅ ያደረበት ሰይፌ እኮ ተስሏል በኩፋሮች አጥንት መጣ ሰይድ ሚግዳድ ክብ የሚረጨው ናነ ሚግዳድ ያለ ጥላቴን ይቁጨው ሰንጋዬን ስለቀው መሃሉን ገልጬው ወላፈኑ ቃንቄው ይረጫል ታፍንጫው ሰይፌ እኮ እንደ እሳት ነው ይኖጋል ስረጨው ያን ሁሉን አያን ቀጥቅጨው ለምጥጨው ነህል ይመስለኛል ላመሸ ሳመሸ ስንፈጨው እኔም ቢል ተሾመ ሚግዳድ አባ መግጫው ለጥቁ ወረድን ሰይድ አማር አናልሁማማለን ፋሬሱል ከራር ናፍናይቱ ቢሰይፌ ውስበተላሽራር እን መልካ ተወረድኩች የማልሶብር ሰንጋይ እንደጥይት ነው ሲወረወረ የሰይፌ በላይታ ነው የሚያሸብርን ይሄም ቢል ተሾመ ላያል የገበር አባስ ብኑ ሙርዳ ስተነሳ ፉከራ ገዳይ በጭር ያለን ወንዶቹ ስፍራ ሰንጋይ መልካ ሲያይ ጥይት ነው አሞራ ሰይፌ አይታ ላይ ፍረድ በዞረበት ስፍራ ልማዱ ዘርግፎ መስጠት ነው ላሞራ እኔም ቢል ተሾመ ለአምስት መቶ ጭፍራ ይ
do janala bismillah biyam bakanya lenasa macam ayu dinlay syariah bikasa mendinau negeri yang kalbesha kalasa ni apa do janata was kui bahnasa ya insyaallah kacauan lemala ubaresa eh bil tajam ya bang lazwal ambasa Zahir Ghanima Alam Wanzum Al-Kawna Duan Dingawun Sitsaw Kanki Wala Fanhum Gwarawun Silisaw Lugna Fuzi Dargna Barasi Alapsaw Nina Yimal Aura Tumatavsaw Nihim Biltashum Kamisul Labbasaw Ajabana Aladim Wabazar Nihir Tatiki Kawnu Lashjan Kaw Bahna Sazaliki Mkwan Wandim Yagar Bichayam Badi Lani Batmatan Ya bahna sajundi, ne guswam di hawa mazat karsi tuawandi. Tazam bmal kuatrat, wallahi ni hodi. Ni hambil tajam ala masmatuandi. Lillahi darum, mughiran nabagkan ala kad fakaru. Ya saru tansiran, ya tanagaru. Malik wazul kila anduhu zamaru. Uqbatum walidim anduhu fakaru. Rabi' wazuhiru, adim fakaru. Muayun aurut wa hulum bayya kadru. Bayfata shwamu. Jifraw garadru ya jamal ya nazham sayo che buzu jagno chomo ya baku gizena mulawum tashomo amadana allah bi madadimu wa radiyallahu anhum wa anhum wa lillahi darun fadl ibn abbas gra kay siamata rasum baras na mahala ganyut wa nawo nugus zaatu garam ya al hodim ya lawus na gazwatna getachin qudus batwar lubuno gotalu tafaras روح عذاب هديك مقبال تكمس يروم ثوايا الناس يورك نقصو يشوشو جمر يتلاقصو دنك توالرو نابر لبصو بلا تتفاجو دمي ملصو يتفاكرو دادي سنسو جقناو تفاكر تنشاچا فرسو كابليو ندد زلك ملاسو باصحابو جول باصحابو جلاي فلاق انفلو تكسو كام تدفا باجيو زمالا قدوسو بتام امرتنا واشتد الزحام ونعبشر باي شقر عظم المرام كسر العظام وجرت الدم وسودت الدنيا طار الجماجم وحمى الوطس وقل الانس حمامت الابطال وجالت الرجال مقداد ناقعقع بغالا وردو قلائش جقنا قار بسنقا يابدو ننديت يتفرو قبو تماقدو يا سنيوث جمران تسري ياجدو نباراكم مسلوان ستاي لقدو يزق زيرو مويش ششوالو تنادو صبحي تجامرو قباي جنبريتو نندوالو ولاو لياجو لليتو تسلامو يموتو سيكو ترقزينا تقلو تقنية نارات تسر جقنا نروحا جو هديج بريضو انكمفونا هابتبو تاج مجم تاوكو اللنا جبتا كفاري اللقاو دمو بيقاتروت سمن تشموتو قدا جائبت سدس متون يتماركت نروحات وديك مالك سيزوات نتاكين يو عذاب نايم قدات ماتش ما يزلق يروم يويتات بولت يوك جنبر عزاتوات بزوت ارزلق قنفلون دامبت قبل يوم ملتوات قرات زبات من قدات جنقوات ومشلوك سيدات يتزلل قربل اندفنت بسنقا يبدين يتقنات نقارت ملكت ناس كتت ومتا سوانو بزاتو بقدر ما يواتا بوالس يملوتو تقلايون ومتا ودي نبي عشقروش نيخلو سيمتا نيني عالشل بلا فرتات انقد قدا لتموك نبر مريتي توكالتا بقدر اوش عيبلو جيتو يوتو قوتا يا مصطفى اشكر وجهي بابا نقطعك وصبحين سقدوا النان اندل ماداك وطرس الله يسددوا مرتو توستاك هادين نايتو متو قدوا النقراك ولقيتاو خالرنا ويان شكي حالاك كاونو ملتو تان لالب ذاتاك وعبتان بقطر مانو يمياو كاك ساو بسو يهدي المنقدو تبواك مدرين كتا كتان لنقشاك تاو ديمتاك ويان بلتاو شهد قارين قارين
ሸሪታቸው ሰማያዊ አካል እንኳን ቀበሌያቸው የጎራ ጉርማጅ መስላል ሰንጋቸውን አዝመራ እያጠፉ ነው አመጣታቸው ተዛ ኻሊድ ጮሁ ወደ አሽከሮቻቸው ማሬ ተላበሱ ተፋጠኑ አሏቸው ሊላበሱ ገቡ በየድንኳናቸው ወደ ድር ነበሩ ላኪን ሰንጎቻቸው ያ ኸይለ አላህ ብለው ጌታ ያጠሯቸው ያ ጀዋድ ያ ሂሳን ብለው ጮሁባቸው ያ ሁላ ቀናለ ሰማና ጆሯቸው ወደ ሰወዞሩ መብል ሳያምራቸው የጋቱትን ቢኖር ወደ ቀጣፋቸው ሳር መጋት ወደ ዱር መቼ ሞላላቸው መቼ ወለቀና ልጓሙ ታፋቸው ደምና በረሃ ሆኖ ቀለባቸው የጎራዴ ዝናብ እያባራባቸው ቀለብ ተስቢህ ተቅዲስ አላህ አርጎላቸው የዋ ተዛ ሰይድ ኻሊድ ምክር መከሯቸው የጀነት ኒዕማ ነስተ ደረጃቸው እነን ሬጧኑ ለአክበር ምን እንደሚገባቸው የዝማ ጊዜን አበጠልባቸው ወዳቸው ተነፋን እንኳን ሊረባቸው እያስጋኩሮቱ በየኮረጃቸው ልጓም እያነሱ ያውም ባፍባፋቸው ምነው ጌታ ሽቶት ፊዳ በሆንኳቸው ወይዛ በረሃ ጦር ሲነድባቸው እሳቱ ሲዘንብ ሲፋቀርባቸው ውሃ ጥሙ ጠንቶ ደሙ ሲያዘግራቸው ጥጥት ባረጎኝ ዋሁኝላቸው ጌታ ያትከልክለኝ ቅያም ቀለያቸው ባለቤታቸው ጋር ሲያልፎ ጭነዋቸው ፊርደውስ ከተማ ከውሰር ሊያጠጧቸው ተዛ የቤት ልጆች ተደገሱልሃ ለአመተ ሐርቢህም ለቀድ ለቢሱሃ ወሊ ኹዩሊህም ለቀድ ረኪቡሃ ወሊ ሱዩፊህም ፈተቀለዱሃ ወሊ ራያቲህም ለቀርነሸሩሃ ወሊ ቁሉብህም ፈተጧሃሩሃ ወሊ ንያቲህም ወላህ የኽለሱሃ ሚን ግሊን ወሸኪን ፈተነዘፉሃ ወሊ ንፉሲህም ፊላሂ ባዑሃ እነላህ አሽተራ ፊርማዋ አለላሃ ፊርደውስ ነው ትርፎ ማዓ ቁሱሪሃ ሪዷኑ ለአክበር ጋር ምን ትለዋለሃ መለስ ብዬ ላውራ የሩምን ኃይለኛ ለሩማና ሁኖ መጥቶ በደንበኛ ዲራር እንዳረገው ለጅባ ዘንተኛ በለስ የተባለ ነበረ ቅወኛ ዛት ወደል ሆዳ መመናት ይሸረኛ አሁን ዋና ሁኖ የመጣ ነው ለኛ ያው በአገሩ ዛፍ ተመርጦ ዋነኛ ኸልቁ ተሰብስቦ ቆላ ተደገኛ ዋርካውን በሰይፉ ሊጥለው ባንደኛ በአንደዚያ ሊያፈጋው መሆኑ ኃይለኛ ይወራረር ነበር በአገሩ ጢነኛ በአንደዚ ቢጥለው እሱ ሊረታቸው ገንዘብ ያሲዙና በዋስ በዋሳቸው ያፈጋው ነበረ ንመሀከላቸው ያን ሁሉ ግፍልፋል ጦር መርቶ ተሳቸው ሰደዱት እስላሙን እንዲያጠፋላቸው ፈርሟል አስረዋል እሱም ሊያስደሳቸው ግን ያለ ሲወጣ ሚስቱ በላለችው አንቱ የጭፍራ ሆነ አሞራ በላቸው ለሊት ግድም ብዬ በመናሚ አይቼው አንቱን የሆነ እንደሆነ አንድ አፍለኛ ዘንዶ ዋጣ አድርጎ ቆመ ተዲያገቱ ወርዶ ስትነግረው ጊዜን ላይ ሊያየቸውን በጥፊ ቀቃና አናጠፋው አይኗን ወይታ አባሽ እያለ ክብሽርሽን እንዴት ያሉ እንዲነው ቀራቢውኔን እያየ ባንደዚህን ስጥለው ዛፉን አልሰማ መሰለኛን ያለፈውን ወዲያውድ እንዲያረጉት ያንን ጃሉትን በአንዲት ወንጭፍ ድንጋይ ተውጉር በሊኽዋን ያን ሁሉ ሲያረጉት ከአለም የኩን ተመልከት ይሄም ሰው እንደዛው ሲሆን ነጀበ ኻሊድ ቆም በለው ባሕሩን ሲዋኙበት በግራና በቀኝ በግንባር ሲቃኙት ይሄ መልዑን መጣ ያን ሁላ ሰው ይዞት ሹምሹሙ ዙሪያውን እሱ ሆኖ በንግት ብቅ ሲል ጊዜና ባሕሩን ሚነድበት ሲመለከት ጊዜና ሻግሮ ፊት ለፊት ጦረት ይራረን እኳየ የቀረውን ትቶት ራቁቱን ሆኖ ሰንጋውን ወጥቶበት ሰይፉ የነደደ በሱ ሲያርጎበት ዋለለ ደንግጦ ውሃውም ሞላበት ለሱ አጥፊ መሆኑን በቀልቡ ተረርቶት ሰው አውቆት አልቶውን አጥፊውም እንስቶት ያን ጊዜ ኻሊድን ናርቆ ጠራወት ድምጡን ከፍ አድርጎን እንደ ብራቅ ጩኸት
نوري اللهم بيتارا بأربو جاديت منا باكونا لنالو النحيالو يا سوية ما نوبلو تيكو راكو ترونو يمي متاو بنجت ويما بلاشتو يقرب صفيت سوال مسلن يمتاو تملس بلوت نالو تيما سو كاسيرو لاوزان نو وبطو اتشن وردو يا مرتنو يا نعم دانك داي بالما ليونو وردانك فراو غرا لم يرغنو دامني باكتاو ديرارنو ديرارنو نانتو فرام كركرو من دي ليوتنو تاكبلو متا سياو دانتنو علوات يا خالدين يا قرط فاتين استيتاو قنبلو وحق بانجتين اني هسو جننو ايقرب فيتي منو من بوتاني جن غار تغلتين با انتو اجل موت تالكار مموتي في تايلن يا اني سيل تقبي قراتي انا انوانا تفاوت ستنا قريب مستيان اهون تنزالة جنين ايو قرمينوتي ودينا شرسا قناب مايتي اني انسل فلفيا كركر وككا يان هلا طرشو الكوت بكبلو بقباي نندي قد لاسو ديرارا اللبت لاي راسو برر دي ود سماي يا جسد ودك تقادم امدراي روحو عذاب ديك منوري والتاي يز يز كزيرو موج قبو تتامدي بتام امرو تنان قرو كبدي دين قودو كتون قراو تنانا دي نالنج تالسات قبليو نددي وسطو دم الجمعان والتقى الفريقان واشتدت القتال وعزوم الزلزال زمجرت الابطال واتسع الرجال قطعت الرؤوس وانتزع النفوس عزوم الزحام طار الجماجم باصحابو شبكول برت علوفمو نميات فوتاتا نقا مولايكم يزه ما قزي وردو الناس يتوشي وانزون يلمدو تي اصحابو يمستوش لله بلو واتو برها قراشوش باروشا شوقران عندي لا إذا ما شوش نيو يزالتا بزمو اصحابوش قبت وادك وقوت نياو دي ما وقوش لكن ما بيتي خولات لقرتا يش سنقوان كل كلا قبتا يفك كراچ يسراوان اگر لوگ مایمچ اندوم بلنجي لبوان ارگچ يوردي بتنا يگتاچ لعنات عندي كافر متا گبريا انملوت هولشي توريزو سناجي بوت لكن زمال موادلو سياوت گورازا فوگارا يحلال گدون سموت اي انا شابرا يونا سمتا ز سفرا سيد عبد الرحمن تنسى فكرا فكر وقلب ولا سواش قارا عبد الله بستكني هاشم بستقرا السو محل هنو برر اندي امرا ولا شيكو فارقار بتاتنو ياكرارا يا ودي لاغن يو تبابي سفرا دين دل سنبي وقاو بسيفين باتيرا ودي سماي هدي چچن قلاتو برا يا ابو بكر قامي يا ايمان وازمرا باقت او خالي رقال باوتا قدما وما توقف فار قدما وما توقف فار قارا بچاوان تقاتما اندام لين دينا سيدي امنا وابرم رما وان دي ليل براك نيا شوفا مما انا انا بابرواج وما حاكلكما والله درون مفرحي تاوك وبطيبا يبطي وان دون زهون ناينونا ولكو مريا ربطن وانا ومبيا ولكو يا مشرك انجفرا زورنا ديككو نستسنقاو تالو بقراج ملكو جبارون تملك تسبسو سيادكو زوان زوانون قوان نسبسو يالكو انا عندي ما توسلسا ملا بشلوكو توا صبح جمرو سواقان ديهل جمبر لين جمبر قباچنا ليا ياچو ليل نيني قرمان مريتو مجالو حكي ما يتوزم سيل ديمان يامم سلو سفاقدو قذي يالكو تسلامو ولمتو تاربان اللفقلمو هدو تاكل تاكل وقبو تنعمو انا رضي الله عنهم وعنهم تاكل فاري اللقاء ودمو بفاكدو نامستشفونو جهنم وردو انقود اللنسلون اندخون وهدو متوسل سازون طواتالقوال وعدو بازل سفتراك وليهنم وردو اقا
قلبنا سمر وتدركنا ورما باوندي محبا نروح لا تما لبسوا لا تتك يا وندي نشما يا مصطفى اشكر وجه زناچو سيسما صبر يا غنيم يهونا الحايما جسمو ذات يهونا لداغت لاي غاما انا يتنفى بات يا مولد فاطمة لبرر لبرر الى في الارض والسما وفي اليوم الثالث يتسرى اما بزو طرز لك تدي شور كتما بطلت يميلو تنانا درقو اماما يا بولس وندم نو ما نو بتلما تنانت يتوقع ضرار وديما انا مسفر علي صف صف وانا وبيان داندو صفوف ارباش ارباش نو بقرم هيد اللام هلوم بسنگان ونا مستشي فيت فيت بقري هيد اللو انا مسمتو الزفوان اللما هكلو تكمتو تال شو مامتو هلو سنمر امر قزيان انا قيم بلاتون زهون يجانو يميمتو بطن انا جرباو لاين ايو جرباو لاين ديقو جو سرتو لاي وستون زينو دجافا بجتو يطرو مزاريان زاكتو كتو انا اسر اسر نقوس تجمرو قبتو تاين دايما تاجو تنيتو تنيتو باندي هدان دو قدون تامل كتو انا مستو صفنا بقرو مهدو ناندي لاي جمران بنا حسبو هولا ما توشنا تمساشي سوناو تزهونو ليلا تو قدون سماو ننقدي لا زرون هن مكينان السلاب كنكناو باصحاب وشوزنا جيتاو سير خاليد سلفون سلفونا بميوانا درقو يا بكو كزينا طرس الله يسددو مرتوان دي جغنا فضل ابن عباس نو يتبع لو سلا ينالود قلبه كزيه هنا بسنقالاي نينا نقرن ندرس بطلاي ايها حجون ديو زنبلا حجونا ياندي كواي اللو تموت هبننا تكاتي قبان التاقول اللهن تزا سيف مزوان قلب وسنقاون اهون وسلا لو دياقت ميداون سلاسا سواي سيمتو منقدون سيفا حجو مزو تان توبمي هون بس سنگای تکون لسال لسلامون ففادرون ایو گزیان اکود سنگا چون ننگدیلو بلوون افن انسوریاون اباو کاو فدلو سیمتو بیایا چون یفراسو مسلو ششتا للا چون گوراون تکونو کمتا بکا چون گالبو نالی الفو تیکی سیگرا چون اندیان بسا زلو گباما حالا چون یا سیف بردو ناور دبا چون ناصر واملتو حیاون وکا چون منی اللہ جگنانو فضل ابن عباس قطعو يمي مسلاو ينبر عراس سلل اللمبلوت حياة ميترس يزان هلو سنقا ماركو مملس لسيدي خاليد ينسى التوت نالك تعتفتو نامسقنوت تيكي تمتقوتوت بمازن حالت نالو سلل اللن بلن بنسديت وارتقت مالهوي بچهن هنه ولا تلقو بلو بقرآن نقروه نيخولو عجائب كبو بيقرله تاقول لن يلمو اينات بيتي يله نرساون دي قدم نقره نالو سرعوت فتن يشكوي نندت ششاله نرحمن يأي فرعو الوقنا قار ياستيف البي ترب العالمين قواتك بي انا قادم يومتا واندوم باندو طي انا الو الحمد لله تمسكن منان دهنا قناني هني واندم ينفضلنا نسونا ما نرقه شرسه النيان بجمر كاقرا لن ودفت يلن بوري عشن اكسو تلاتو عشن هل زيد سو واندم وشاشن سراش والهلو يودد ورحمن بمصطفى بركة بعلم وين بخلق متجا بقدا في عشن حالو تيكي ترف قبت هديم قوان ننيا سلفنا بجي ديم تاشتت كن مركان الله يقفف كون عمر بن العصن خالد ولتاش وقرا كن يدرقو تسلف والوشو جب طولو سققالو مجم قد الله شو شي سو ستو تن سيد عبانون تحوالا هنا لوت يزه سيت وجون تاوك والهن اقول بتاي شون تتبابكا شون اكتهليت كنون تشكدار موقبتا ونندي القبن اهان
كما ويزرو جيزان لديالوت ويزرو سلمان نعفيرت ويزرو هندنا دم مزروعت أم أباننا ثم سلمت بنت سوارنا يدرارهت زينب الأنصار زوج مرات بني ملايالنا ياليم بيت سلطان يقباتشو يطور سرايت ملكاون الدوتي سوان سيمسل سات ننهنا شوفيتو يميقاقروت تزاجت أو خاليد كم هو في تاجو يا بنات العرب نالو النات الرواجو هابيت ربي قالو كم هو بسنقاجو نالو اجو تودوال يا لفو سراجو ان اللهم ودو تال نبي مبالو جاجو بتامي فاندي هون ودي في زناجو ان اللهم ليكو قال لدن باجو وباندي جامحيدو بسلف هوناجو ستقبوم قنبار قفو بفي تاجو لموت مات بابو تاوكو هالا قراجو جنة الخلد نوت النبالو جاجو إن الله اشترانا لمزقباجو جهنم تقلطوال لتلاتو جاجو ناصرو لأقاقمو يا يوائناجو إن الله ستششو بيچان داياجو يكاما لتفتون ننداي زرباجو انا لوت يا خالد انت كل بلاي يا حزب مدانيت يا ملاجن دقلاي ودا جما كدوت نكف صرف علي جيتاچين يسط هو هاي بابا هاي بالا هاي كتي الكوت مولو سو مصطفى دين لاي ملكو يميا برا وند جنبر كفاي حبيبي يملو يا مدينه او تهاي ما يشت كرال وعجائب سات هاي وانزن سنارغو يتاچون ودا لاي بچر يود ودون بقاو ساين عينو لاي خالد يسبلو أتنا لك تزهلاي دعا رقو الله جوون أتافتو تمولاي لن دنيا على اللسو زور رقو لمياي سيطو أجنا جهو لن البيت ويازنا نالوي آني إن نالو النانا سلفو مطو واندو جولي مكرون سنقالاي وطو أيها الناس آلوا انصروا ربكم وفي سبيل الله قيدوا نفسكم هاي أننا لنا نادرقوا دعاء يجستوا فنا يستجابوا سعى أصحاب جنبار لاي سطعا سطعا فقالوا مرحبا سمعوا وطعا فضل ابن عباسنا قتاو رفعت سير كعك عنان ابن حسنة معز ابن جبل مقدار قار سدست نسان قال ايوتو لبسه وبسرات سالفوني يزور مكر لي مكروت دليلي يقوموا يا قرآن آيات اعلموا إخواني يا حامل القرآن يا طالق الدنيا يا كاسر الأوسان يا طالب الرضا يا ناصر الرحمن ناطروني ياجون في السر والإعلان لأن تاسكفتوا سمنتم جنان تزينت لكم الحر والولدان أبواب السماء لكر فتحت ملائكة بالسماء جبريل سلفات سيفاچو مزاول انانت ردات سيدنا رضوان يا جنتون سيت باواج اسكتتون زحمتات بالو امي هونهون لتملكت متت ميزان اجبلو اولركوت چونيو انكن ارغا سي وركلت گت هونه ملكا ولايكو مالتن گرت نو سامو يتلال چي هيان سامات قلبي ما يصبره وطلعت بيني سياين عصر يا سقرفه ويا للي قلقاي كاتو امتلا انتنا بولا سنقداي واندي ما لوالو كركرو قلقاي نسياو نابلو تنا نتياي اني انسير في سما بيتروس يميلوت نانجت واللل وحق بابت نهتو ما نبلو تيقالو زهلاي نراقو تنونو تسلام وسلفلاي ودنيا متاسا ونو بسنقالاي اني نميانا سال واندي ميانم قباي رويا واللل الفكرة وبزالاي بلا والو تزايا ما بلان بلاي درار يميلوت نو يواندي مهجداي جك متا اللي نالا إجاق اللو اللو نيان سول قطم تنشتيا نيان سول مقتم جبتا او تاصر يالو سلات يمولا اللي نقفت واللو واندي من اندار قوتم اجلق واللو ناندي شمبلو اللو نيقل اللو نراسون كنتش نهمتا اللو
Sazayam bolo hade nagatama udirari yakrara nakwat ni garma o dende sunalana sazayakoma o narola yana mdragademo yenyane sajau makhlukun garma o taza betrosala ni saujinna o tania bakar lela gadia imela o yam bolo lede saivo mazazona de shumai honam bolo fatama o nanta fatakamata nini ne gadia o yenana lana tanazali hade yajismu mawade alias garma algodi basangasi mata مسلوت لگندی غورا اوزا فوغارا مسلمی هدی دیراری هوننده هو جسمو دکمان و ناتن تو یلاشی یمن منن او باطن بعباده یتنگلاتانو لكن بجد النتيجة سدوت النتوال بسلت النملة تصوي قرطال تلاك يا يجزي بشتا ويمتال كميسوني كدال بأوني سمتال شوها تفكرا وفاتا مجي ستال اندي قرى قندي زلو سوي قرطال تزا توكلوا يا الله نوقتون حسبي الله بلوان او تتوصلتون يام توكلنا تقاب نفرتون اندي كام كم قرى برو تدي اكبكو يقوابانو جمع ريه تراراكو سانغوچو مالكرو تواغو تواكو وفرامغو مستي مسلنا بارا وبروكو ومنين يا غوديا يونزا يزلكو